Hi everyone, in this session we are going to learn about the vector. خو، منی وکتر چی استه؟ خو، وکتر مثل ارے ادلی استه، سیکوئنس کنٹینر استه، خو، که ارے را هولڈ منه یک کده زیاد element of same data type را. خو، امو تر که استه، اگر توخ کنی وکتر هم کار شی امو استه. خو، کد وکتر کلیکشن آف ڈیٹا را کنٹین میتنی. خو، لیکن ارے کد وکتر منی خو ڈیفرنس دره. خو، وقتی مو سمپل ارے را ڈیفاین منی، باید سایز شی بیدی. خو، سایز شی بیدی، باز که استه انیشلایز ویلیو شی بیدی. خو، منی وکتر که استه بس ڈیفرنٹ استه. خو، مقصد سایز چیز ره که استه مو وقت میدی، خو، او ره که استه سایز ازو ره که استه ڈاینامیکلی چینج هم میتنی. خو، اینال که استه اگر توخ کنی ڈیفرنس شی منی ارے سایز شی ڈاینامیکلی چینج نموشه، چینج کدو که استه مشکل استه. خو، مقصد مشکل استه، آسانی که استه سایز شی که استه چینج نموشه. خو، لیکن د وکتر که استه آسانی سایز شی ڈاینامیکلی چینج موشه. خو، وکتر کد از خود خو یک بلوک که استه فنکشنالیٹی دره. خو، یک بلوک فنکشنالیٹی دره وکتر کد خو. خو، لیکن سمپل ارے که استه زیاد فنکشنالیٹی ندره. خو، مقصد سمپل ارے که استه زیاد. بری وکتر که استه مو باید انکلود فایل کنی. خو، یک هیڈر فایل انکلود کنی، نام شی استه انکلود وکتر. خو، ای فایل مو انکلود کنی، باز که استه مو وکتر که استه فنکشنالیٹی شی استعمال میتنی. خو، اینال که استه ما اینال یعنی یک سمپل ارے که استه چیزی شی استه، خو، اساین کده اینجا. خو، مقصد اینالی ویریبل تایپ دده، نه چیزا، نه، ویریبل ڈیٹا تایپ مقصد ارے دده. خو، مقصد ویریبل نیم شی دده. خو، بس اینی سایز شی اساین کده، خو، از 4. خو، سایز ازی ره 4 اساین کده، بس که استه ویلیو انیشلایز کده. خو، ویلیو اساین کده. خو، اینال توخ کو، یعنی 10، 12، 20، 30 کد 40 استه. خو، حال امی کار وکتر که استه مو چی رنگ میتنی؟ اینال ما ایر کامنٹ نم، مو وکتر استعمال نی. خو، std ڈبل کولن، بس که استه وکتر نام شی میدی. خو، اول که استه مو باید انکلود کنی. خو، فایل انکلود، صبر، انکلود وکتر. خو، اینال وقت مو انکلود وکتر کدی، بس که استه مو اینال std ڈبل کولن، بس که استه وکتر میدی. خو، بس که استه اینیج که استه مقصد که استه ڈیٹا تایپ که استه مو اینجی چیزا منی. خو، ویریبل ڈیٹا تایپ که کدام، اگر مو میخوای انٹیجر کنی، بس ما بری ازو که استه int استعمال نم. مقصد تو تر میتنی که اینجی که استه مختلف چیزا استعمال بیتنی. خو، مقصد انٹیجر، ڈبل، دیگر ڈیٹا تایپ استعمال میتنی. خو، ما اینجی که استه انٹیجر که استه استعمال کدنیم، ازی خاطر ما int میدم. خو، بس که استه اینجی ما ویریبل نیم شی میدم. خو، my vector میدم، اینی تر نام شی میدم. خو، اینالی که استه مو چی رنگه؟ اینالی منی ازی که استه مو ویلیو اساین کدنی. خو، بری ازو که استه ما my vector که استه نامی ویریبل خو میدم، my vector ویریبل نیم، بس که استه ڈاٹ که ددم، یعنی اینال تمام فنکشنالیٹی شی مایه. منی ازی یک بلوک فنکشنالیٹی استه. خو، مو که استه بری ویلیو اساین کدو که استه پوش بیک استعمال نیه. خو، ما اینال p زیر نم، اینال پوش بیک آمد. خو، پوش بیک آمد، بس که استه ایر کلوز نی، بس د منی ازی بریسز که استه مو ویلیو اساین نی. ما اینال از 10 منم اول، اینال یعنی یک ویلیو اساین کدی د منی ازی. خو، مو حال که استه مو میخوای اینمی ویلیو که استه بار بار اساین کنی. خو، مقصد یک چند دنه دیگه ویلیو را هم اساین کنی. بس که استه اینجی ما از جای 10، 20 میدم، 30، یعنی 40. خو، مو اینال چار ولیو اساین کدی. ای که استه اره سایز شی هم، نه، چیزا، وکتر سایز شی هم که استه چار استه. خو، حالا اگه مو سایز ازی cout کنی چطور موشه؟ cout. خو، اینالی ما میدیم size of vector. خو، size of vector بس که استه اینالی ایر که چیز مونم. خو، size of vector که ددی، اینالی که استه مابین ازی که استه مو اینالی سایز ازیر که ددنی استه. خو، اینجی که استه ما my vector چیزی شی میدم. خو، بس دات، اینالی اینجی که استه مو s زیر نم، my vector که ددم، بس دات s زیر کدم. اینالی اینجی مایه سایز، خو، size type، بر ازی کلیک کن. بس که استه اینال ما endl د آخری میدم. خو، double insertion operator دده، endl که استه د آخر شی میدم. خو، اینالی که استه اگه مو میخوای ایر پرینت کنی، خو، اینال ما کمپایل نم ایره. اینال دیدی، مور که استه size of vector is equal 4. ما اینجی equal sign هم بیدم که تاکه شمو بفهمین. ایکوال اینی رنگی بیدم. اینال دیدی، size of vector is equal 4. اینال مو اینجی 4 که سایز ددی. خو، بس منی شی ولیو اساین کدی. خو، اینی رنگا که استه مقصد سایز شی که استه داینامیکلی که استه چینج میتنی. خو، اینالی که ما اینال سایز امزی ره که استه، خو، اینال اینمی لاین ما کپی نم، ما د منی سکند چیزی ازیر که استه ازو پیشتر اینی پرینت مونم. خو، اینال اینیج ما ایر پرینت نم. خو، سایز ازیر که مقصد اینال 10، بس 20، بس ای که استه سایز مور موگه که چند سایز استه. بس که استه دویم چیز ره که استه پرینت مونه. خو، این سایز ازیرم موگه. خو، اینال مو اگر اینال ایر کمپایل کنی، شمو موفهمین چطور استه. اینال دیدی، اول دده، اینیج که پرینت آوت کده سایز شی که استه size of vector is equal to، چر که استه بعد انزی دو ولیو که استه اینیر که استه سایز ازیر که استه اینجی پرینت کده. ای که استه سایز ازی هر دور پرینت کده. بس که استه وقتی تا آمده، خو، تا ای دو دنه دیگه هم شد، دو دو چار موشه. بس که استه ایر پرینت کد سایز شی چار. اینال دیدی، اول که استه نشو دده دو، اینی که استه مقصد ازو بعد نشو دده چار. خو، اینمی رنگا که استه مو داینامیکلی که استه سایز ازیر چینج میتنی. خو، حالی ایر که استه ما پاس مونم. خو، حالی که استه مو میخوای که ولیو ازیر اکسس کنی. خو، چیز که مو ولیو اساین کده، اینا ره اکسس کنی، بری ازو که استه مو for loop استعمال نی. خو، ما اینا میدم for، بس میدم int i is equal 0, i is less than، less than که بس اینجی less than چیزا که ددی، خو، بس که استه مو میدی اینجی اینالی my array، my variable type شی میدی my vector، بس که استه دات میدی، بس سایز میدی. دات که میدی، dot size، dot size ددی. بس که استه اینالی که استه یک سیمیکولن میدی، بس i++. خو، اینال که استه مو ایره درو پرینت کده ری. خو، بس اینال که استه مو میدی cout cout، بس میدی اینجی، حالی اینجی میدی vector میدی. بس وکتر که ددی، ازو بعد که استه پس دبل کوتیشن مارک میدی. ما اینجی اینال my variable name شی میدی از وکتر. خو، وکتر، بس که استه درون ازی که استه مو i ره که استه چیز مونی. خو، نه، از اول که استه اینال از دبل مقصد انسرشن آپریتر که بعد که استه مو اینجی که استه باید i ره چیزا کنی. خو، ایر ما پاس نم، باز میدم i، باز کسته دبل انسرشن آپریتر میدی، باز کسته سپیس میدی. خو، منی ازی کسته منی استرینگ جور، دبل کوتیشن مارک، سپیس میدی، باز کسته انسرشن آپریتر میدی، باز کسته مای وکتر. خو، مای وکتر که دادی، اینالی کسته مو اینالی کسته منی ازی کسته اینال دبل بریسز میدی، کسته مابین دبل بریسز i ره کسته چیزا منی. خو، باز کسته دبل چیزا میدی، باز endl میدی. خو، اینال مو ایجی endl دادی. خو، اینجی استه وکتر مو نام شی ایشتی، باز کسته اینالی i ره کسته اینجی چیزا کدی. خو، انیشلایز کدی. اینجی کسته i is less than my vector size، بس i++. ای کسته اینی بری پرینت کدو ای چیزا ره. خو، بس کسته cout کدی i ره. خو، کسته کد مای وریبل نیم شی دادی. خو، بس کسته i ره کسته اینجی منی بریسز دادی، بس اند لاین. اینال اگه ما ای کمپایل کنم، صبا اگو جای کسته ما میستیک کدریم. i vector dot add dot add میدم، باز i ره میدم. خو، اینال کمپایل کده. خو، اینال دیدی کسته ولیو چیز که بودک، خو، کد ایندکس قتی مقصد کسته چیزا کده، پرینت آوت کده. خو، اینال اگه توخ کنی اینی جی وکتر، بس ایندکس شی ده 0، از 0 شروع شده، بس کسته ولیو که مو اساین کده بودی 10 اور داده، بس وکتر ایندکس 1، بس کسته ولیو که مو اساین کدی 20، 30، 40، کد ایندکس قتی داده. خو، 0، 1، 2، 3. خو، ای کسته اینال مو توخ کدی که مقصد چی رنگ کسته اینال وکتر کسته مو چی رنگ سایز توخ منی. خو، سایز چطور که داینامیکلی چینج منی. باز کسته ولیو شی کسته چطور پرینت منی. خو، یک چیز دیگه، خو، اینال کسته اگر مو میخوای ایریز کنی، خو، بری ازو کسته مو اینی چیزا ره استعمال نی. خو، بری ایریز کدو کسته مو اینی ره استعمال نی. خو، بری ازو کسته مو باید کسته یک وار دیگه امی ره cout کنی. خو، بس کسته مو اینال صبر کو، اینالی ما اینی ره میگیرم، خو، کاپی منم. بس کسته اینجی مو اینال cout منی. خو، cout endl میدی. خو، cout endl، بس کسته endl میدی. خو، بس ازی بعد کسته اینمی لوپ ره کسته مو باز اینجی استعمال نی. خو، فور لوپ بری پرینت کدو ای چیزا. خو، آلی از خو اینجی کسته اینال مو اینال کسته اگر پرینت کنی، اینال ای کسته دو وار پرینت مونه. خو، چیزا اره سایز اینال دیدی، اینال اولنه دفعه کسته پرینت کده، بس اینجی کسته دبل چیزا لاین جور کده. خو، دبل مقصد اند، مقصد دو دنه امپتی لاین جور کده، باز کسته پرینت کده. خو، آلی اینجی کسته مو اریز کسته استعمال نی. خو، بری ازو کسته مو چی میدیم؟ اینال نام ازی ره میدیم مای وکتر دات اریز. خو، مای وکتر دات اریز کسته اینجی استعمال نی. خو، خو، د منی ازی کسته اینالی اگر مو میخوای اینی اولنه چیز ره اگر ریموو کنی، یعنی اولنه ولیو که مو اساین کدی ای ره ریموو کنی، بری ازو کسته اینال دو دنه چیز موشه. خو، اینال بری شی که ماوس ببری، اینال مو ره پوزیشن شی درو موگه. خو، ایتریتر وکتر، خو، اریز. بس کسته مو ره اولنه پوزیشن شی فرست موگه، بس کسته لاست موگه. خو، منی ازی کسته اگر مو میخوای اریز کنی، یا فرست مقصد میتنی یا لاست. خو، ای فنکشن بری امزو یه. اینال بری ازو که استه، اینال مو باز مای وکتر د منی بریسس میدی خو، د مابین ازی بریسس که استه مای وکتر میدی، باز که استه دات، یعنی که دات ددی خو، فهمیدی؟ اینال دات که ددی، مو اینال منی ازی که استه دو دنه استه خو، یک استه بگین، اینال که استه بگین استه خو، اینی که استه شروع شی که استه میٹاو منه خو، یعنی اولنه ویلیو که استه ریموو منه خو. اینال اگه مو اینال کمپایل کنی، اینال دیدی، اینال پرینت آوت کد اولنه را که استه، اینزی دبل چیزا که استه، دبل نکست لاین که اینی شی که مقصد دو دنه نکست لاین کده، ازو بعد که استه که وقت پرینت کده، اینالی مو اینجی بگین که استه ریموو کدی، ازی خاطر از 20، 30، 40 که استه پرینت کده، 10 ره پرینت نکده، اور که استه ریموو کده، بگین که استه ریموو کده. منی ازی فنکشن که استه اینالی یک دیگه استه، اینالی وکتر دات اند استه خو، یعنی اند فنکشن را هم استعمال میتنی خو. ای که استه آخری ریموو منه، مگر ای رنگا ریموو نمنه خو. ای که استه از خو طریقه دره خو. مقصد که استه اینالی اینی فنکشن شی ره هم استعمال میتنی. منی چیزا که استه یک بلوک فنکشن های دیگه استه خو. وقتی اینالی مو اینالی وکتر دات که میدی، اینا تمام فنکشن شی یه خو. اساین استه، آل لوکیتر استه خو. دیگه مقصد یک بلوک استه، کانستنت، ریفرنس، بک استه، ات استه، بک استه، بگین استه خو. چیزا استه، کپسیتی استه خو. دیگه سی اند استه، سی بگین استه، یک بلوک استه دیگه. مقصد ایتریتر استه خو، دیتا، فهمیدی، دیفرنس، اینا تمام که استه فنکشنالیتی ازی استه خو. ازی خاطر که استه وکتر که استه یک بلوک فنکشنالیتی دره که استه آدم میتنه استعمال کنه خو. خو، حالی که استه اینال مو خواندی که منی ازی که استه چطور که استه مو استعمال میتنی چیزا را خو. خو، یک چیز دیگه خو، اگر مو میخوای که دایرکت کد ویلیو که استه از ویلیو دیلیت کنی خو، برای ازو که استه مو هیدر فایل انکلود نی خو، اینی را مقصد انکلود الگوریتم که استه، منی ازو که استه یه فنکشنالیتی استه ریموو خو. اینالی که استه مو اینالی میخوایم، اینالی که استه مو واپس ایر که استه مو ریموو کدم خو، او ایریزا. اینال که استه ای پورا پرینت منه خو. اول بال که استه پرینت کد، باز که استه تا پرینت کده خو. باز که استه مو اینج میخوای ویلیو سایز شی ره هم بیدی خو. از تاینه چیزا ره که استه اینالی دو لوپ دره مو. ایر مو میخوای که ویلیو سایز شی ره هم بیدی خو. اینال که استه مو ای پروگرام خو که استه ویلیو سایز شی ره هم، اینال که استه وقت مو ایر کمپایل کنی، اینال ویلیو سایز مو دو دنه دره، یک بال که استه چیزا کده، پرینت آوت کده، یک تا از دبل نکست لاین بعد خو. حالی که استه مو میخوای اینجی 30 را ریموو کنی یا 20 ریموو کنی یا 40 ریموو کنی، دایرکت کد ویلیو شی قاطی خو. ای تر نه که استه بگین یا لاست، فهمیدی؟ ای رنگا نه خو، که مقصد ایریز اند، ایریز بگین اگر فنکشن استعمال کنی، نه. مو میخوای کد ویلیو قاطی که استه اور که استه ریموو کنی خو. بری ازو که استه ما یک لاین که استه اینجی تایپ کدم خو. مو که استه اینیر استعمال نی اینجی خو. اینال ما اینیر که استه از ایریز سایز که استه پیش که استه، اینی از اند لاین پیشتر که استه ایر پرینت چیزا منم خو. سب ما اینجی نام شی پورا بیدم، وکتر دات ایریز استعمال نی خو. بس که استه فنکشن ایریز استعمال نی، بس د منی بریسس که استه مو STD دبل کولن ریموو میتود فنکشن استعمال نی خو. ریموو فنکشن استعمال نی، بس دبل بریسس میدی، منی شی که استه مو باید که استه اینجی که استه اول مای وکتر که استه پورا نامی، ویریبل نیمی چیزی خو بیدی خو. بس که استه dot begin function استعمال نی، بس کوما میدی. خو، کوما که ددی، بس my vector اینی رم که استه ما نام شی که استه پورا بیدم، بس dot end میدی، بس کوما میدی، بس که استه value. اینال 30 مو میخوای ریموو کنی. خو، از ای خاطر مو اینج 30 ددی. خو، اینی 30 که استه مو میخوای ریموو کنی. خو، مو اینج value شی ددی، بس که استه کوما مایه، comma operator، بس که استه my variable name شی مایه. خو، بس dot end، د end شی هم که استه dot end میدی، بس double braces، بس یک close braces. خو، بس کوما. فهمیدی؟ اینی رنگا که استه مو ایر استعمال میتنی. اینال که استه value که استه اینی زینجی ریموو کنی. ای مثال چطور استه؟ اینال که استه مو اینیجی array size خو ددی. خو، اینال بس سایز مایه، 3 مایه. خو، بس که استه value 30 که استه از منیش ریموو نه، دیگه شی پرینت نه. اینال دیدی، size of vector is equal 3. Array مقصد سایز که استه vector size 3، بس که استه vector index 0، بس 10 که استه پرینت کده، بس که استه vector index 1، 20 پرینت کده، بس vector index 2، بس که استه 40 که استه پرینت کده، 30 که استه ریموو کده. اینال دیدی، 30 که استه از منی ازی 30 که استه ریموو کده. اینمی رنگا که اینال اگه مو اینیج 20 بیدی، بس 20 ریموو منه. خو، اینال اگه مو compile کنی را، خو، اینال دیدی، اول 10 پرینت کده. خو، value 10 پرینت کده، بس که استه 30 پرینت کده، بس 20 که استه از منی ازی غایب استه، چرا که استه مو ریموو کدی 20 را. خو، بس که استه 40 دده. خو، اینی رنگا که مو دیدی که مقصد که استه vector که استه یک بلوک functionality دره که شمو میتنین استعمال کنین. خو، ای که استه مثل رنگی array ادلی استه. خو، لیکن ای که استه مثل رنگی array ادلی استه، لیکن که استه vector که استه از خو یک بلوک functionality دره. خو، اگر مو اینال definition شی واپس بگی، خو، vector مثل رنگی array ادلی استه، initialize a sequential container استه که array را hold منه یک کده زیاد element of same array، same data type را. امو تر که استه vector هم که استه کار شی امو استه. خو، کار شی امو استه، vector که استه collection of data را contain منه. خو، لیکن array قد vector منی خود خو difference دره. خو، وقتی که مو simple array را define منی، باید که مو array size شی بیدی، باز که استه initialize value شی بیدی. خو، array که استه اینالی مقصد که استه array را سایز شی dynamically change کدو مشکل استه، آسان نیه. خو، لیکن vector که استه آسانی dynamically change array، مقصد سایز که استه مو dynamically change میتنی. خو، vector کد از خود خو یک بلوک functionality دره، لیکن simple array که استه زیاد functionality ندره. خو، اینی که استه definition شی بود. انشاءالله د next tutorial باز ملاقات نی. اگر بازم نفهمیدین بابت ازی vector که استه، باز که استه زیر ازی ویدیو که استه کامنت کن. ما انشاءالله جلد از جلد که استه کوشش نم که استه answer، مقصد سوال شم بیدم. خو، د next tutorial C++ باز ملاقات نی. Until then, bye from now. خدا حافظ.